سبحان الله نه چئو اڃا. مان نه ٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي. ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. مان نه ٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي. ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. ٿو گهران توکان ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. سبحان الله. حاجي غلام نبي مهيسر کي حاجي رحمت الله سائين حاجي غلام نبي مهيسر کي ڪنهن چيو ته حاجي صاحب توکي مديني موڪليون ويندين؟ هاڻي سائين اهڙيون دعوتون وري ڪير ڇڏي؟ ها اهڙيون دعوتون ڪير ڇڏي؟ پوء حاجي صاحب ته دربار رسالت جو شاعر هو نه، ان کي شعر لکي ڪري جواب ڏنائين. جيڪو به چوندو هل مديني ڏي ته هڪدم ها ڪبي، جي ملي جاڳ مديني ۾ ته ميهڙ ڇا ڪبي. ڪو به چوندو هل مديني ڏي ته هڪدم ها ڪبي، جي ملي جاڳ مديني ۾ ته ميهڙ ڇا ڪبي. نعيم ڀائي حاجي صاحب چيو هاڻي پيڪيج ڏيو ٿا ته پورو ڏيو. انهن جو چيس نه مديني موڪليون ويندين، ان چيو پورو پيڪيج وري ڪيئن هوندو حاجي صاحب؟ پوء حاجي صاحب چوڻ لڳو، مان به ٻچڙن سوڌ من مون کي به ڪو آرڊر ملي، مان به ٻچڙن سوڌ من مون کي به ڪو آرڊر ملي، ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. ها ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. ها سڀ هاڻي ٻچڙن سوڌو ويندي ته سهي، پوء اتي ڪندي ڇا؟ چي مون مڃي درباني جيئن درباني جو دستور وا، تون به چئو سهڻا کڻي مون کي به ائين منظور. پوء تنهنجي گهر مهمان جو، تنهنجي گهر مهمان جو هي نعت خوان نوڪر هجي. ڪير چوندو سبحان الله؟ ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. ادا موت اچڻو آهي هڪ نه هڪ ڏينهن، مرڻو آهي. ڪي اهڙا دوست هيا جيڪي پوئين سال ان محفل ۾ هيا، ان سال اسان سان ڪٺي نه آهن. اسان جو دوست هو پوئين سال هتي نعت به شايد پڙهي ۽ ساجد شينو دادو کان آيو هو، ها قاسمي تاج پاتل هو، غريب هاڻي پوئين ڏينهن ۾ شهيد ٿي ويو. ها ڏسو زندگي تي ڪو ڀروسو ناهي. جڏهن انسان مرندو آهي نه پوء قبر ۾ فرشتا ايندا آهن، سوال ڪندا آهن تنهنجو رب ڪير آ؟ ٻيو سوال ڪندا تنهنجو دين ڇا آهي؟ ٽيون سوال اهو هوندو هڪ سهڻي صورت سامهون آندي ويندي ۽ پڇيو ويندو ته ان جي باري ۾ دنيا ۾ ڇا چوندو هئين؟ اگر هوندو محبوب جو عاشق ته چوندو مان ته ان جا ميلاد ملهائيندو هوس، ها مان ته ان سهڻي جا ميلاد ملهائيندو هوس. پر حاجي غلام نبي مهيسر چيو منهنجي قبر ۾ جڏهن فرشتا ايندا نه محبوب سان ڪٺي ته مون سان سوال نه ڪندا. حاجي صاحب ڇو نه ڪندا سوال، هي ته قدرت جو قانون آ. چي مون کي محبوبن جي شفاعت تي جو پڪ آ. پوء ان پنهنجي محبتن جو اظهار ڪجهه ان طرح سان ڪيو. جيڪي فرشتا سوال ڪندا آهن، هڪ فرشتي جو نالو آ منڪر، ٻئي جو آ نڪير. ٺيڪ آ. چي فرشتا جڏهن مون کي ڏسندا ته پاڻ ۾ ڳالهائڻ لڳندا. گفتگو هي پاڻ ۾ گڏجي ڪندا منڪر نڪير، هي محمد جو مداحي آ غلام نبي فقير. گفتگو هي پاڻ ۾ گڏجي ڪندا منڪر نڪير. انشاء الله گفتگو هي پاڻ ۾ گڏجي ڪندا منڪر نڪير، هي محمد جو مداحي آ غلام نبي فقير. او منهنجا مولا هي محمد جو مداحي آ غلام نبي فقير. مولا هاڻي ڏيوس معافي. ڏيوس معافي خير سان، خوش باش تا محشر هجي. ٿو گهران سهڻا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي.